موز اللي ياكل موز الاسد. وش هالصوت؟ حديقة حيوان. هي العين. إيه. هنا من مدينة الرياض. لا، وحنا كدول الخليج الله يكرمكم، الحيوانات كلها من برا، ما عندنا شيء. ولا وجايبين الحيوانات في الحديقة اكثر من 40 سنة شال الاحصى. المهم الحارس الهندي بدا يعطي، جاء عند الاسد ويعطيه الغداء موز، العشاء موز، الفطور موز. زين الاسد. تعال. حارس تعطوني موز. مالك الغاب. ملك الغاب، انا اكل كنت بدلك تعطوني موز. وين امين من وين النعيم؟ وين خل النعيم؟ جن وش مزعج من البارح؟ وش عندك انت؟ وش هالصوت؟ وش هالصوت؟ وش عندك انت؟ يا نعيم تعطوني موز؟ اكلت وشتك هذه. قال انا مقطع وقت، احنا جايبينك على فيزا قرد.